لونگا میل او لونگ پیو دائی پساری سعد کا بن را روانه تند کو تک ست و رات لین ز اخبار او دا خوانو نرا و تو دا ناوی را و تو چڑا اڑے کای خا او دے گاڑ کی تور شنا دے او بچی سے شیندی را شیندی دا شاڑے راڑے خا دا نام دے زروارا خارل پزنا نام دے خارل